ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما ترانا ایں۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و اڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد و تکنیکی کمکار ناصر محبوب انت۔ مئے گوما نگران نصرت اللہ انت و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت و من شمئے بیلی، شمئے کستر پاک قدیر واحد۔ ما شمارا وش آہت گوشیں۔ جہد کنیں کہ بیائیں ہمک روچی وڑا دیوان بکنیں، گوں شما گپ و تران بکنیں و شما ہم گوں ما گپ و تران بکنے۔ شرپداراں، مروچی جنوری ماہ ءِ 16 تاریخ ایں و 2025 ایں، 2025 سال ایں۔ مروچی جنوری ماہ ءِ 16، 2025 انت۔ و ما بگوشیں کہ روچ مروچی پنچ شنبہ ئیگ انت۔ رجب المرجب ءِ مروچی 15 تاریخ ایں، 1446 ہجری ایں۔ شما ہم گوں ما جوڑت کت کنے۔ ما ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا، 0852411779 ءِ سرا شما ہم گوں ما جوڑت کت کنے و دیوانا وشنود کت کنے و مارا و گلیں گوشداروکانا۔ نوں ما کائیں دیوان ءِ بنداتا گوں بنداتی گپ و ترانانی نیمگا کہ بنداتی گپ و تران گوں راگا، گوں سیڈان رن راگ، راگے گوما گڑا ما کائیں گوں شما حال احوال کنیں۔ مہرداریں گوشداروکاں، چاچا را بازیں جاگہاں چاچا ہم گوشگ بیت ایں۔ اردو ءَ پہیلی و عربی ءَ لغز بزاں الغاز و فارسی ءَ چیستان ءِ نام ءَ گیر آرگ بیت ایں۔ باز مردم گوشیت کہ بجھارت ہم چاچ انت۔ منی دل ءَ بلکیں منی رداں، بلے چش نہ انت۔ دوئینانی تہا بازیں فرق و تپاوت است انت۔ چاچ ءِ موضوعات ارزانتر و سبکتر انت، وہدے کہ بجھارت ءِ گرانتر انت۔ بجھارت ءِ تہا سنجیدگی ءِ پہلو گیشتر انت۔ چاچ ءِ دیم پہ دیمی ءَ و علمی حوالہ ءَ ہم چہ چاچ ءِ بالاد ءَ بجھارت ءِ سنگ گرانتر انت۔ باز براں چہ مردمانی دپ ءَ اے اشکتہ کہ چکی چاچا، گڑا چش نہ انت کہ چاچ پہ چکاں و بجھارت پہ مسترینان انت۔ اے بلاہیں بحث و ترانے ہم بیتیں و مئے زانتکار باید انت کہ اے بابت ءَ وتی ہیالاں درشان بکن انت۔ راجی السی سرزبانی لبزانک ءِ کجام ہم بہرے بہ بیت، آ گوں وتی دود و ربیدگ ءَ ہم گرنچ انت۔ ہمے پیما چاچ انت، ہما چاگرد کہ منی انت، لوگ و جاگہ ءَ بگر، ورد و وراک ءَ بیا کہ کار و کسب ءَ بگر، تاں سہت و زیور ءَ بیا، موسم ءَ بگر، داں جغرافیائی ساخت ءَ بیا، ابید مردمانی جند ءِ سائیکی ہم انچیں ابدمانیں دروشمے ءَ من چاچ ءَ دست کپیت کہ سرزبانی میراث داریں مڈیانی واہند و راج پرائی پہر و شان کن انت کہ اے آہانی معاشرت ءِ گستا نہ بوؤکیں آزہ و بہرے، اودا چاچ یک سرجم و برجمیں شکلے ءَ ہست بیت۔ ساری ءَ دنیا ءَ اے پیما روژنا نہ بوتہ کہ نون انت۔ بزاں ٹیکنالوجی ءِ دیمروی ءِ حساب ءَ ما گپ انت کہ انچیں وہد و دنیائے ءَ گڑا چاچ یک ہم اہمیں، یک انچیں وسیلہ بوتہ کہ شپانی دیما کنزینگ ءِ ہاترا راج ءَ را یک ارزان و گران بالادیں تفریحی ازبابی ءِ صورت ءَ کارے داتگ۔ پٹ و پول یا ذہنی شوہاز ءِ صورت ءَ چاچ ردوم زوران بوتگ و آئی ءِ ردوم ءِ مانزمان آئی ءِ جند ءِ سرزمین بوتگ کہ چہ ہزاراں سالاں پر آئی ءَ میار جل بوتگ کہ وتی واہندانی زند ءِ ردوم ءَ را گہتر ءَ چہ گہتر کنگ ءِ واستہ ہیلکاری ءِ کارے ہم کتگ۔ یک نیمگے مقابلہ ءِ سامان بوتگ و تا دومی نیمگ ءَ پہ زبان ءِ ترکیب ءِ قدرتی ئیں جوڑشت ءَ کارے ہم کتگ و اے پیم آئی ءَ انڈور اسپورٹس ءِ دروشم ہم گپتگ۔ راجی جغرافیائی حد و حبیل پیما آئی ءِ گالوارانی دراہی و درشان ءِ پیما و درآمدانی زونڈ و زمزیلی دیما ہر جاگہ ءَ یکیں شکل ءَ دست نہ کپنت۔ و دمگ ءِ جاور، مردمانی نند و پاداہگ، پسند و ناپسند، اے درساں وتی اثرات دور داتگ انت و ہمے اثراتانی سبب انت کہ باز مردم ہمے ہیال کنت، ہمے ہیال ءَ انت کہ نوک ودی بوتگیں چاچانی تہا ہما چاشنی و تام نیست کہ آ کوہنیں یا کوہنتریں چاچانی تہا گندگ بنت۔ بہرحال، مہلوک ءِ سینگ ءِ تہا ایشی ءِ پروسس ءِ عمل بوان ءَ دیم ءَ اتکگ و چو آ دگہ فوک ءِ رنگ ءَ شر بیت کہ ادا من لہتیں چاچ گوشیں کہ شما اش اشکنیت۔ مردے لوگا کپتگ و ناریت، حالاں من کنڈ و کشوراں کاریت۔ بگوشیت، چی انت؟ نزانئے؟ ریڈیو انت، ریڈیو۔ مردے نشتگ و ناریت، حالاں من کنڈ و کشورے کاریت۔ ریڈیو انت۔ او تو بایدیں بزانتیں کہ گوں تو نزیک ات۔ او دگہ یک چاچے کہ دپی پر نیست گپ کنت، گوشی پر نیست اشکنت۔ نون بگوش چی انت؟ ناصر، دپی پر نیست گپ کن، گوشی پر نیست اشکنت۔ نزانئے؟ ترا ہچ، تو چون روگا ئے امریکہ؟ بہرحال ایشیں، دپی پر نے گپ کن، گوشی پر نے اشکن۔ ٹیلیفونے۔ سرپد بوتے؟ تو کہ چو سستے گڑا منی یلا من دگہ چاچ ما گوشی۔ بہتر شرتر ہمیشیں کہ ما برویں دگہ یک چاچ انگا گوشی۔ گوشی، بڈے مسافر انت و یک، بڈے مسافر انت و یک ڈرائیورے، بگوش چی انت؟ بڈے مسافر انت، یک ڈرائیورے یار۔ ارے باکسیں۔ ترا تو نہ زانے۔ ہاں۔ دگہ یکی، دگہ یکی بارے، بارے شی تو زانے نا۔ ما زانی من گوشداروں کہ جواب دیگا، ہاں۔ او ایشی پونز ءِ سرا نندیت و ہر دو گوشاں گیپت۔ نزانے؟ پونز ءِ سرا نشتا، دوئیں گوشی گپتگاں۔ اینکہ مچ، اینکہ من ترا گوشگا ہوں، بلے بہرحال، گوشی کہ قبر ءِ تہا مردگ وپتا۔ اے چی؟ قبر ءِ تہا مردگی وپتا۔ ارے، سگریٹ ءِ پاکٹ ایں۔ سگریٹ ءِ پاکٹ ایں۔ نوں بہرحال، گوشی چاراں آئی ءَ گنداں وتا۔ ایشی ءَ تو بہدے بزان۔ آ ہندے کہ ہمے تو زانتا تئی واسطہ گڑا کلپنگ اور مارا یک پربندے نیمگا نور محمد نورل ءِ یک پربندے، تنکیں تو تہاریں قیمتی 30,000یں، بگوش چی ایں؟ ہاں، تنکیں تو تہاریں قیمت آ وہد ءَ 30,000 بوتا۔ بلے اے چاچے یک سوتے کہ نور محمد نورل گوشتا، و یقین شما کہ ایشی را اشکنے، شما ہم وجنود بے، ما ہم وجنود بے، بلے وہد پاس ہم گوں تیزی ءَ جنزان انت و دیم پہ وتی منزلاں روان انت۔ گڑا ما گوش داریں جوانیں پربندا، پدا کائیں گوں شما حال احوال بکنیں۔ نیستیں؟ تنکیں تو تہاریں قیمت 30,000یں۔ باز مشہوریں سوتے یار۔ ہیر، ہرچی تئی دپا کپتا تو فی الحال ہمائی ءَ شنگ و تالان کن۔ نور محمد نورل ءِ اے پربند کہ تئی کرا نیستیں، تئی کمپیوٹر ءَ مان نہ ایں۔ گڑا استیں۔ دگہ کے گڑا گوش کنے، دلگوش ءَ گوں اے جوانیں پربند کنے۔ جی، برادر گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ برادراں، جانور رسترانی جنگجاہ۔ ہرچ وہدا کہ چہ بازار ءَ گوستگ انت، گڑا گوں وتی پاگا دیمے گپتگ انت و وتی مرید ءِ دستے مہر گپتگ اتنت و پہ تیزی ءَ گوزگا اتنت۔ یک روچے گڑا آئی ءِ مریدا اوپار نہ شت، گوں وتی ہما شیہا ایشی ءِ سبب جست کت۔ گڑا شیہا وتی سر ءِ پاگ چست کت و مرید ءِ سرا دات۔ آئی ءَ وتی نگاہ چست کتنت و بازار ءِ نیمگا چارت و سرجمیں بازار چہ وکشی و جنگلی جانور و رستر ءَ چکار ات۔ شیر، مزار، پلنگ، مم، تولگ، روبا، کچک و گرک و دگہ بازیں رستر و جانورانی ہما شہر پر ات و ہر نیمگا ترگا اتنت۔ چہ بے سمائی ءَ آئی ءِ دپ ءَ چتکی در اتک۔ گڑا انسان کجا شتنت؟ و ایشاں بس انسانی ہما گد گورا اتنت۔ اے انسان و نہ اتنت۔ اے شے ءَ درائینت کہ ایشاں ہرچ جانور و رسترے صفت مان انت، تو ہما شکل و صورت ءَ گندگ اش و ندارگی بدل بیت۔ بزاں گرگٹ۔ مزنیں میان استمانی ہما دیوانے بوگا انت کہ دنیا ءِ رستر و جون واریں، ہون واریں و جم و یکجاہ بوگا انت و مزار پلنگ و ایشانی پاہازوک انت۔ گڑا دومی ندارگ، درستیں رستر و ہونواریں رستر سپتیں مردم پہ وتی وتی ملکاں کشت و کوش کنگ و ملکاں ناامن و ایمن کنگ ءِ مکر و فریب سر و سوج کنگا انت۔ چش کہ کچکانی پیما راشگ، الاسگ، چانگگ انت کہ انسانی زیان ءِ مکراں سازگا انت۔ و سہمی ندارگ کہ رسترانی جنگ انت۔ ہرکا کہ گیش بیت، آ دگرا کشیت و گوشت ءَ وارت و نزور اے دیم و آ دیما تچگ ءِ جہدا کنت و گردیت، گرگ و پلنگگانی ہما وتی چیاں ظاہر کن، بلے اے مزار ءِ دیما نہ بچنت و ہونواریں پلنگانی دیما نہ بچنت، گرکانی دیما نہ بچنت و آ ورگ بنت و پٹگ بنت۔ گڑا ہر نیمگا واہ و زاری انت، کس کسیگ و کس کسارا گوش نہ دارگا انت، گوش داشت نہ کنت۔ ہر کس چہ وتا دلترکیں، ہچ کانود و رہبند نیست، نزور نزورتر بوان انت و زوراک ءِ طاقت گیش بوان انت۔ نوں بچار کہ یا اللہ تو وت ہم رحم بکن و مارا مردمگری ءِ، مسلمانیں مومنی ءِ و چہ رستراں چہ گیشینگ ءِ و چہ درستاں چہ گیشتر مارا انسانیت ءِ مستریں واجہ، دریں نبی، دریں رسول حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ صفتاں مارا نصیب بکن۔ دنیا ءَ امن و ایمن ءِ جاگہ بکن۔ ادا کانود و راہبند ءِ ہچ وڑ و شبینے ہم گندگ نہ بوگا انت۔ اے دنیا کچک و رسترانی جنگجاہے جوڑ بوتگ و ادا سردست تماشا چاروک انت و اے ہم دو سے بہرا انت۔ ہر کس وتی کچکا ہر کس وتی ہما کچکا گندگا انت کہ منا چانپگا انت۔ و منی آ گوشی کہ منی جناور شرتریں، منی کچک شرتریں، شرتر راشگا انت یا الاسگا انت یا چانگگا انت۔ و دومی نیمگا ما ہمے گپے کستیں منوگیر بوتگیں، بلے ما دعا کریں کہ یا اللہ مارا درستاں انسان بکن و مئے دلانی تہا انسانیت ءَ پیداگ بکن۔ آمین۔ انچش بات۔ مڑاہداراں، انوں ما گندگا ایں امریکہ ءِ توکا کہ لاس اینجلس گوشگ بی، لاس اینجلس کہ آ ہالی ووڈ ءِ مستریں دنیا ءِ کہ فلمانی جاگہ انت، اودا اسٹارز نشتگاں، اودا مردم سک سیراں و شریں نوٹیبلیں مردماں و آ شہر کہ اودا 11,000 لوگ اللہی قدرتی آسا سوتک و تباہ کتنت۔ بلے سبحان اللہ گوشیں کہ یک مسلمانے ءِ لوگ ہمے علاقہ ءَ بیت کہ سیر و ازگاریں مردمے بیت، بلے اے وتی اللہ ءَ چہ بیال نہ بی، پنچ وہد ءِ نماز وانیتیں، گڑا اے وتی مسیت و وتی مسجد ءَ روتیں، مسیتی بستا، لاس اینجلس ءِ توکا، اودو مسلمان بھی ہستیں، گڑا مسیت بستا گو، اے سکیں شریں مردمے و ایشیا کہ اسرائیل ءَ ہمے چی کت کہ منگ نامہ امریکہ پارلیمنٹ ءَ بوت کہ اسرائیل باریں بجنت حماس ءَ را و تی فلسطین ءَ، غزہ ءَ یا مجن، بل پاس بو، گڑا اے درستیں مردماں منت۔ ایشاں ہمے یکیں مردماں کستیں کوکار کت کہ نا، غلطیں، غلطیں۔ پدا ایشیا دوبارہ فنڈنگ کت ہمے مردا کہ ایشی لوگ نہ ستکا، ایشیا فنڈنگ کت۔ فلسطین ءَ را غزہ ءِ ہما گونڈواناں علاج کنگ ءِ واسطہ، ورگ دیگ ءِ واسطہ کہ آ بے لوگ اتاں۔ مرچی لاس اینجلس ءِ درستیں مردم اللہ ءِ عذاب ءِ گرفت ءِ توکاں کہ ہشتمی روچیں آس تسگ ءِ نام ءَ نزانت۔ اے دریا ءِ توک ءِ ہما کہ کٹیاں، اے ہم ستکگ انت و تباہ انت و ہمے دابا ما گندگا ایں کہ یک بلاہیں پیمانہ یا اشارا نقصان بوتا۔ من نزاناں چچو ارب، کرب، ٹریلین ڈالر کہ استیں اشانی بینکانی شتنت و تباہ و برباد بوتنت۔ اللہ ء آس کہ کپی، آو یقیناً تباہی کنت۔ و اے گوشن کہ اے سہمی رندیں کہ آس کیلیفورنیا ہا، لاس اینجلس ایں، گڑا ادا کیلیفورنیا ء توکا لاس اینجلس شہرا دور کنت۔ بلے آ دوئیں رندا قابو بوتا و اے رندا قابو بوگا نہ ایں، گرپتا نیاہگا ایں ناصر۔ انچو ترندناکیں، انچو ہوشی دگہ ڈولیں آسے۔ اے نزاناں اے آپ پر ریچاں، اے گیشتر روک بوگا ایں۔ او باز تحقیق ء ردا ہمے گوشگ بوتا کہ مرگ ایشانا آس جنگا ایں۔ اے مرگ ہم ویڈیو وائرل بوتا۔ نوں پدا شی 1400 سال پیسر پیغمبر اسلام ء بھی گوشتا کہ یک زمانگی یک مرگے کیتیں کہ آ آس جاں۔ گڑا صحابی بھی ابکہ و حیران بوتگاں و مرچیگیں دور ء مردم ہم ابکہ و حیراناں۔ گڑا ایشاں ہمے مرگارا ویڈیو توکا گپتگ و مرچی باندا ما گندگا ایں کہ اے 1400 سال پیسر پیغمبر اسلام ء گوشتا۔ گڑا ادا چہ زانگ بی کہ اے تباہی بن انت۔ بلے آسے دیوک کہیں رب ایں۔ آسے آس گوشی منا اے طاقت نی کہ من بسوچیں۔ اے اللہ قدرت ایں کہ منا پرمائے۔ توبہ کنے، استغفار کنے۔ او برحال، ایشاں گڑا نوں ایشیں، اے کہ آس کہ لگتا، گڑا زی و مرچی، گڑا اسرائیل مجبور بو کہ امریکہ مجبور بو اسرائیل ء گوشگا ایں کہ تو نوں جنگ بندی بکن۔ نوں ایشاں فی الحال جنگ بندی کتا، بلے انگتا خلاف ورزی بوگا ایں، او جنگ بندی اش کتا، بلے آس تو سکین ہما نزانا سے۔ مئے گلیں گوشداروکانی ٹیلیفون و نیتکاں۔ و مارا ہم مہمان گپتا، واجہ غنی پرواز صاحب ء زہگ حمل ہتکا گوں دومی وتی لالک ء، بلے بہرحال، من لالک ء نام بیال کت، من پرچہ کہ نہ دیتا، حمل من گیشتر دیتا، واجہ گوں ما گوں بوتا۔ ما پدرا میں آہن ہم دیوان دیں۔ نوں ما کائیں شمے روان داتگیں یکتا و یکیں میسج نیمگا۔ مرچی شما تو چی لکھتا؟ سلامت باتے؟ بزاں سلامت باتے۔ آمین ثم آمین۔ چاچ چی ء گوشنت؟ چاچ ہما لبز انت کہ مردمارا جیڑینگ پرمائیت۔ بزاں آئی کہ کوئسچن بالکل ہمے ڈول ء، جیڑینگ پرمائیت کہ آ کمو وتی ہما گم و اندوہیں، گم و اندوہاں بیائی نہ، اے ڈول نہ ایں۔ چی کیا ترا گوشتا؟ چاچ مردمے ذہنارا تیز کن۔ چاچ ذہنارا حاضر کن، ذہن ء توکا رگاں باز، ہما رگانا آگاہ کنگ ء کوشش کن۔ تو کہ ہمینچو چاچ کہ تو زانے تو ترا جیڑگ پرمائی، ترا مارگ پرمائی، و ترا تئی ذہنارا شارپ کن، تیز کن، تو ذہین ترا جوڑ کن۔ اے پورے دنیا ء توکا ہستیں چاچ، کہ آئی کیوز گوشگ بی انگریزی ء۔ بلے تو لکھتا، اندوہاں بے حال بیت، بزاں جست و پسہ ء اگاں کسے جست کنت، گڑا دیمے مردمارا الم آئی ء پسہ دیگی انت و چاچ پیش زمانگ ء جنگ بوتگ انت و شپ ماہکانی بوتگ انت، مردم ڈنا نشتگ انت و چاچ جنگ اگاں چاچ جتگ، اگاں گڈی ء پسہ نزانتگ، گڑا گوشگ بوتا کہ منی پسہ ء ملکی تئیگیں، منی پسہ یک ملکی تئیگیں، یا پسنی تئیگیں، پلانا تئیگیں، منی ہیالا تو پسلان لکھتا، پلانی تئیگیں، پلانی تئیگیں، بالکل انچو بوتا۔ و کنوکا گوشتا کہ وتی پلاں ملکا منا بدے و ترا پسہ گوشاں۔ گڑا ہمے وڑا وہد تیلانک دیگ بوتگ، باز وش بوتگ و مہر و دوستی بوتگ۔ برے برے ہمے ملکانی سرا جنگ کہ بوتگ، گڑا من وتی ملک ء ندیاں گپ و مسکرا و کندگ بوتگ۔ اے دور ء زہگ چاچ ء جند ء نزاننت کہ چی یے۔ لوگ ء تہا ہمینچو مردم ہست، ہر کس وتی موبائل ء گوں سر و لینڈ انت، کجا کجا چاچ و کسہ کارنت۔ و مئے دور وشتر بوتگ۔ انوں اے دور ء زہگ ہچ لیب و گوازی ء نزان، باید انت کہ شما برے برے ہمے وڑیں چاچ و بتل دگہ عہدی لیبانی بابت ء گپ بکن ات، دانکہ مئے زبان گار مہ بیتیں۔ راست گوشے و مئے آیوکیں پدریچ بزانت کہ مئے شگرینکیں زبان اش انت و انچو لیب گوازی و بوتگ و ما سرپد نہ ایں۔ وہد کم انت، پہ ایشی بازیں وہد پکار انت۔ بالکل، تو اشتاپ کاری کتا، اشتاپ کاری ء پاد من پلارا مان ہڑ انت، تئی گپ بالکل شر انت، جوان انت۔ گوں ہمے پیغام ء لوٹیں اجازت۔ ما وتی کلیں گوشداروکانی گوں دل ءِ جہلانکا منتواراں۔ پیر بخش ناز ءَ کہ زی مارا ٹیلیفونی کت اور زی مارا ٹیلیفون کتگ جنید نورا، ما آئی ہم لک ہزار وار منتواراں۔ اے گوہاروکانی ہم منتواراں۔ ہمے دابا ما منتواراں وتی دوست و دوزواہ عبدالباقی جاپان و حیدر علی و ہر کس کہ مارا گوش کنگا انت، گوش دارگا انت، ما آہانی دل ءِ جہلانکا منتواراں۔ لوٹیں چہ شما چہ اجازت، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات ئے۔